السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم دی ناظرین ویڈیو دسی رہے چکسواری آزاد کشمیر، ضلع میرپور، پہاڑیاں روڈ۔ ناظرین، پہاڑیاں روڈ کم تقریباً 3 ہفتے پہلے شروع ہویا سی نالیاں نا، اج دوبارہ پھر کم شروع ہویا ہے، 5 اپریل سن 2022۔ ناظرین، جے مستری صاحب لگے ہیں کمے پر، انہاں نا آخنا ہے کہ ڈیڑھ ریڑھی ریتے نی، اک سیمٹے نی ہے۔ لیکن ناظرین، جیڑا ماڑا یقین آخنا ہے، اے دو ڈھائی ریڑھیاں ریتے نی پیاں، اک سیمٹے نی۔ ناظرین، اے روڈ جیڑی کنکریٹ بنسی، اتنا خرچہ اس روڈ پر سی، اگر نالی نہ صحیح مضبوط ہوئی تے پھر روڈ نہیں کھلن لگی۔ میں انتظامیہ گزارش کرنا کہ اے کم صحیح کراں تاکہ عوامی علاقہ کی سہولت ملے۔ شکریہ، جزاک اللہ۔ ڈیڑھ ریڑھی تے اک بیگ سیمٹا۔ ڈیڑھ ریڑھی، اک بیگ سیمٹے نا۔ ٹھیک، ٹھیک۔ ڈیڑھ ریڑھی بانے او ریتے نی۔ یہ گل استاد جی؟ جی، جی۔ اک سیمٹے نی۔ ٹھیک ہے۔ تے او ریڑھی کتنی پیاں جیڑھی او پیاں اتھے؟ او کتنی ریڑھی مال پیا او؟ ڈیڑھ ریڑھی پئی ہے۔ او ڈیڑھ ریڑھی پئی ہے۔ ٹھیک۔ اے ناظرین، ٹوٹل دو بوریاں مال تیار ہویا اس ٹائم۔ سو تکی سکنے ہو، کم بھی ماشاءاللہ نا بہت زیادہ کیتا اس ٹائم۔